سورت ممتحنہ مدنی سورت ہے نزولاً 91 نمبر نحکم سل فضل سورت احضاب نازل شہر ہے ترتیباً 60 نمبر دے فضل سورت ہے حشرنا ربط سورت دمخ کے سرا یو دا چمخ سورت کے دو منافقان تا زجر و دوستا دو کفار و باندے دو پدیس صورت کے مومنان تا تنبیح اور کئی پزائری لیندن باندے چیاغا کار با امنا کوئی دیس راغا معاملہ با امنا کوئی جدائن دوستی معلومی کی دیو جنہ اور پسی راوڑا منافقان تا زجر و دوستا دو کفار و دو دیس صورت مومنان تا تنبیح ہوا ظاہری لین دین باندے کفار سرا چی ظاہری لین دین بسرم نہ کوئی چی رائی نہ دوستی معلومی کی دیو جنور پسیولا گدویم ہو جا مکی صورت کے انجام دوارا خلاف بیان شو چکور نے پخپل لاس رانول بیا مدید صورت کے اصول بیان ہی آیت نمبر 8 کے چی دی اصول خلاف پابندی با کوئی دیو جنور پسیر آڑا درہم ہو جا مکی صورت کے زجر و منافقان تھا پر دوستہ دو کفار و سران نو پر دیس صورت کے نمونہ دو بائی کارٹ بیانولا آیت نمبر 4 کے ابراہیم علیہ السلام دائید ملگروں امتیازات دو صورت صورت ممتاز دے پو آقیاء دارد خاطب ابن ابی بلتار رضی اللہ عنہ باندے دو امتیاز صورت ممتاز دے پو بیان دو بائی کارٹ دے ابراہیم علیہ السلام دادا ملگور تفصیلی آیت نمبر 4 درہ ممتاز صورت ممتاز دے آیت نمبر 8 ہو 9 باندے چاہیے کہ دے کفار و تقسیم میں کڑے دفارہ تنبیہ دے مومنانو چھے کم اثر تا ظاہر لے اندر کولی شے کم اثر نے شکولے سلورہ ممتاز صورت ممتاز دے آیت نمبر 12 باندے چیغا بیعت دے زنانہ وہ پیمتیاز پیمتیاز سورہ ممتاز ہے پیمتیاز دے نو ملگر باندے چینی ملگر آشی دیمتیاز پہ کوئی امتیاز پہ کوئی دانا لکا آیت نمبر 10 کے چیزا ہنسکر کے پڑے گا ملگری کئی مقصد دے صورت ہے ترغیب الانفاق والجہاد والتباعد عن الكفار والزجر لمن والاهم ترغیب الانفاق جہاد طور کئی او تباعد اکم تباعد کئی دا کفار چیزیں اللہ شئی او زجر رکھا اچھر چیزوں دا کفار سب دوستی کئی شاہ نزول دا صورت دار ہے چیز رسول اللہ علیہ وسلم پا زمانہ کے یو خدر آلا مدینی تھا سارا انو او دا دیر زیادہ خیستم و پقبل وقت خس انگرم و گانے بے بے لے بلا فیسے بے گھٹ دے نبی اسلام نشر آلا نبی اسلام و تیت مسلمان شوی وینا وی جرد تکڑ وینا وی سل راگ دے وی راگ لیں چھ ماس رحمدادو کے ویدکہ دے غریبی مستا خطو خوڑی را مال دار ہے تو بلا فیضی گھٹ دی ویدکہ چاچو مال پیسی را کولا خطاٹو پر بدر کم لکڑا ایو بدر گڑو را مال مامی پیسی نستی او تو پاک کرو کی غمونہ دی بیرونہ دی نمال بسر آکی دو خرابشی ما ای خواب نبی اسلام اکا مکا دی دگو تا صحابو تا چی دیل سراری کپڑی غلا کجوری سا وغیرہ دو چاوالا کجور راڑی چاوالا غلر راڑا یو سو خان دری سلو داگی ڈک شو آگا چتلا نو دین مخی غزوہ بدر شون پا غزوہ بدر کے چی کم خلق آگی شرکت کرو مسلمانانو او داگی بال بچ پا مکہ کیوں گا نا نو کچر داگی سوخ پل خلان دا مضبوط ہو ایتی چاگک نکو وکا خپل خلوان نو رونا تو روبان نو
ان دا غی بچی با چی کم نا ای با دیر بیزا دا کول پا مکا که دا خاتب دیم بی ابی بلتار رضی اللہ عنو دے مہاجر پا مکا که دی سو خپل نو دا دا بچو سر ای ظلمون شورو پڑا نو دا که سو چکا چرا شدی کپار تیو خط تو نکا چی پاق خط که کپار بان دباو با چو ما سواب بنوشی او دویم دا دا چی اگئی با بلیادو بارانو ما نو اگئی با زمان بچو تا بیاسنوائی نو دا اگئی تیو خط نکل رہے او خط تیو دا لکل رہے چی ان اللہ توجہ علیکم ان رسول اللہ توجہ علیکم بی جیشن کل لے لے یسیر و کسل دا اللہ پیغمبر تا تسراروان شوئے دے پیو دا سی رکھ کر چی سامن تیار دا پمل شرا چی تیار روانی او یسیر و کسل او دا سی بیگی تا باش سیلاب روان دے مخت واقسم باللہ دا قسم خورم پا اللہ چی دا خواقی سرہ پوچ دے لو سار علیکم وقت دو قسم پا دے کی وقت در مندر آگئے لنسرہ اللہ علیکم اللہ بمداد کئی اللہ غصر وعدہ کر دا خط وقت لکلے نو دیکھ تو بدا خبر خونو خود چونکہ دا یو دا سیشو جنم دا سابیدہ چی دا نبی صلی اللہ علیہ وسلم ملگور ان کافران سرہ ام لین دینو انا دیو جن خدا فاق دا خبر اخکارم کرا که دا روستو خارشون اوز با را پیدون بایی چی کنو بورا آقای کافران تر دوستی نو کردی آتا تو جی بایی کارد دی بایی کارد دی نو آقا چی روانا شوا نو نبی علیہ السلام تا نبی علیہ السلام تا اللہ پاک وحی کران چی دا خد انا دی خد پسو کلی گئی او دا اونی سی دی پسامان که دی پسامان که دا غیر دا یو خطرناک خط تھے نبی علیہ السلام رب حضرت علی رضی اللہ عنہ حضرت عمار ابن یاسر رضی اللہ عنہ حضرت زبیر بن العوام رضی اللہ عنہ حضرت طلحہ رضی اللہ عنہ حضرت مقدار رضی اللہ عنہ ابو مرصد رضی اللہ عنہ دا کسان اور قصورے گلا اور نبی علیہ السلام وطوی تا سبدا دا روزہ خاخ پر نخلستان کی ملاوی گی اب دا نبی علیہ السلام دام ہوئے چی تا تو اغیس او خط دیگا تراوڑی نور اغیس سمو اغیس پری چیزی دی چی راتین گردوی تا تا خط تے اغیس ما سا نیشتے دیولا کڑیو کدی دیولا ارسو کتل جیبونا میبونا اغیس نو اسا نو دی نور ویچی دا چی ملاو دی چی واپس نازر علیویچ رجلن نا زمان پیغمبر چی خبر کردی دا اغیس خط شتے دا شان ندام اغیس خدای ویلی دی اغیس مانگ تا ویلی دا درونی ندی دا خط شتے اگی دت اگر دیتا ہوئی چی دا تکار ہے خدی او خبر اکوم اس دینا بعد ستا بد حال شروع کی گی زدتانا او دی خلق مکی جامعی او باس دیتا که ابیا بدا سر با دی مخریما دکا نور دا خسار پٹول نیشتے او سر با دی مخریما او باس جامعی اجو پا دی روب را گئی دیوی جامعی نو باس مخیما نروس دا کنسای کلاو کرا پائے گی دا ویختی کلاو کرا اب اے کہ خط کی سو پٹھ رہا ہے خط دے رہا ہے ترانا پا خط کی خودہ ہوا چی نبی علیہ السلام بکر نبی علیہ السلام تم پتہ نوچی چاہ لے گلے نو دے رہا ہو تو حاتب رضی اللہ ویدہ تا لے گلے یا رسول اللہ نو دا خپل ادرم پیش کر چی دا شن چلو عمر فاروق اولاد غوائی وی پریم رضی رسول اللہ وی دعینی آدری عنقا آر منافق دے منافق دا سٹھ ہوا ماں نبی اسلام وطای انہو شہدہ بدرن عمر دے ہو بدر کی حاضر ہو اور بدر والا بارک ان اللہ ویر جو ماں ادری کل اللہ عز و جل اطلا علی اہل بدرن اللہ دا بدر والا رون تا قتلی دی نو ویلی دی اللہ چی اعمالو معاشیتم وہ بدر والا چی سک کوئی نا کوئی که ارتر گناه کوی ارتر کوی فقط غفر تو اگمار تمام کردی واجبت واجبت بکون جنن او جنن تا دفر واجب ده نو عمر فاروق سر و نوخ روان شوی اوی اللہ رسول اللہ اللہ خبویی بسا دا حضرت خاطب رضی اللہ عنو دادی او بلا واقع دیر مشہور دا داری دا بہادر سڑو دا پو بدر کدیر کزیاد کافران مجرم دے او دل نبی اسلام لے گا دمی سر باچھا لے سخت والا رو پلا رچیتا نے او درے کسان سر ملاو شو نو آگئی
نظر تھا پوچھو کہ چچر تھا دی اے وہ تھے مدینہ تھا مدینہ کے خیر دے چاہ سکا دی امرا تھے اس اڑے دے محمد اندر اس پر ملک کے دیر لے تبائی جوڑا کرے خالق جنگ گئی اد آگا سر دنگل تمرا دی نمگرہ روان شیو چھے دے پیس سلو کو خط ختم ہوئی دمی سر نا تا پتی با دکم دنچ تکر توحید بیانی کم کم دا تا پتی را دی مرگ لگا رہے دا مطلع ٹوکی نہیں دی پتی با دان قربانی دا دا گٹ مسئلہ نا دا دا دار قربانی مسئلہ بی اگر پس دون آگا دیو توائی ویلو کو آو دا خبر خوشتے آل تا سڑے پیدا شوئے دے آ دا خبر کئی محمد عرصہ منون دے خودتا تا خبر کو ما دا آگا نیو خطرناک سڑے تخیمہ وی آگے وہ سڑی دا خط وار کرے دا آگا سڑی دیوی چیزا مصر بادشاہ لور سو نوکہ آگا خط دا مصر بادشاہ لور سی دا نستاز خیر بیانیش دے دیر خطرنا خط دے وی خواہ وی مصر تا پا کم ادارا دی نو دیو آتا جی مصر تا ادری لار دو یو دا منصوبہ جوڑ کرا مصر تا ادری لار دی یو دارا دا مشہور دا یو دینا برا دا یو کتا دا آنوی آبا پا کم ادارا دی ویسا خبر جب کم بادار را دی او تا دری کتانی او دا تو که پیو الار و تکین ایتا تو نجب کم را شی قفت اتیم تشتوری او تا سرطوی دا ویداخا خبران نو ویمونگ تا باغلارو که ویاو را دی ایو ویدایو را روان شرا تا اگر روان که پا برا نو چه دای داگه نو بازی او داگه داک تور خودو ها پس دا سرط دیو او تور داگه پجامو سپاس را آگه وید تکینه دیتے ہو تے کینو نو آوے ہم کینو غم کو بھی بے بل تے وی دیتے وی بل را کے جکا تے کینو ما نالے ولا بل و روان چھ نو چھ دے دیلا نے او باس دیتا وا اندر تے نو اگن ہم چھٹو اوی کینا او دغ پہ جامو ان تور صفا کر واپس را گئے نا درم و تے جی وی یا دی کینو یا وی تام کینو اگے وہ اگے اور دمڑے کا الار دے تر دس سڑو ار خاطر رضی اللہ عنہ اگر بیا دے چال تلے مکوکس سخا دا میتر بادشاہ اگر تے نبی اسلام خط طور پر اگر دیر متاثر شد اگر بیا دو جنہ کئے یو اسی ورکو اللہ نبی اسلام دا پارا چی نبی اسلام تب آگا اس ترخیر پورو اگر دو جنہ کئے والا ورکو دو خوین دو ماریا او سیرین دا نبی اسلام دا پارا خیستا جنہ کئے دوار خوین دو چی نبی اسلام دے راو سے نبی اسلام تینا ماری سر نکاو کو او سیرین چکم نے دا بیا عدل حسان رضی اللہ پر نکاو باندھ ورکا نو پا دی کہ دقواقی تا اشارہ کئی چی ظاہر گئن دا نو کاتران ترن کئی نو کوئی دوستی خلاف رہا یا ایوہ اللذین آمنو و ایمان والا لا تتخذو عدوی منی وی دشمنان دما دشمن عدوی اس میں جنس تے واحد تسنیہ جمع ٹول شامل لے منی وی دشمنان دما دشمنان سا دوستان تلقون علم فل بالمودہ چی فیش کوئی تا دیتا دوستی اظہار دوستا سرکوئی وقت قبرو حالانکہ کفر پر دی پاک کتاب بانی چراغ لیتا دا قرآن دا حقنا پا پیغمبر بانی پا قرآن ایو امونائی داری دویم یخرجون الرسول و باتی پیغمبر اسلام و تاسو دمکینا انت نیو یخرجون دا مداری سی غیر آرہا پکار آرہا چاہتا مادی سی غیر آرہا تو راوڑو آم وہ آشان خود دیتا ہے کہ یخرجون اولی راوڑی اشارہ دیتا ہے چھو طول عمر طول دا اللہ دشمن ادا پیغمبر دشمن اگر بتاو بازی تاسا پیغمبر با باز پیغمبر سنت با باز ملکنا وی آکا اسی وی تاسا ما ان تو امی باللہ منی وی پا دوستا ہے باندے کچرتا تھی مان روی پا اللہ باندے چرف سازے کچرتا تھی ہوتی ہے دفار جہاد پا لاردہ اللہ کی دفار طلب دردہ دا اللہ کتا دا جہاد روتی ہے ادھا اللہ رضا روتی ہے دوستی ہونے کے کافران صلاح تو سرون دے بالمودہ پٹوئی تا دیتا پر رکے دوستی یعنی خاتون ہوتا لے گئی ادھا دوستا اظہار دے وانا عالم بماغ فیتن آتا خبویم پابائن تاوتی پٹوئی پاگا چیزا خوی چی تاوتی خکارا کوئی او چاچو کدا کار تانوی کنن گمراش دبرابر الارنا این اس خبو کم
ودری خط نہ لے گلو تو دوستہ نہ نہ کولو علت وینچ دا ولی وتر دوستی من کوئی دکا چگربان واس بر ہم بیمار کا ہونے پر تو تر لا خط کتابت کے یت خبو کو کچرے گیر کے دی تاتلا نشی بز استاد پر دشمنان اوگدا اوگدا وہی تاتلا اتن خپل عجب خپل بیسوی پک پبادای با پکاندل وانے اخوخه دی لو تا کور کاشزاد کو پر کئی کافر کدا غیرشتے چې ترڅو کافر کړن نی دوستی سره نه کوي بلکې تا د وکندل وینا کوي چې کافر شم بیا ودی فریدی لان تن با کوم ارحام کوم هر فضا باندې ګندر کی تاسا پل ولا تاسو نو ولا تاسو پر د قیامت په طلب کې الله په من تاسو کې الله په ما تاسو کې دې دن کې ده او د دشمنان د دین نه د بایکاټ بیان کے دا بیکار بیان ہے قد کان لگوں اسوتوں خطاتوں فتح اکترہ شتیس تا دفارا اسوتوں خطاتوں طریقہ بہترہ دا جوان تیرو دوں فی ابراہیم پویناد ابراہیم اسلام کے اور لذین پویناد آقا سام کی فی قول ابراہیم اور پویناد آقا سام کی ماہو چیزو سرو کل چوی دیلی قومی قوم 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 پلتا انا برا آو من کم بیشکم بیداری استاتونا ادا آنا چاکر آمد کوئی بیدار لانا انکار کم گا استاد دوستانا افکارشی پر میندن گا استاد کی العدا دشمنی خکارا والبودا بغدر آمدن ہمیشہ تردی بوش ساتھ ایمان راڑی فالا یک کیوا دی باندی علا بسر دوستی کو کہ اللہ یو آدھ مانے اللہ کی مانا وحدہ ہوئی نہ مانا نو اللہ بسر دوستی کو تر سو پورے دم مرورا نہیں دم پلارا نہیں دم ترون نہیں دم مانگا ماما دامن نہیں دم ترون دامن نہیں دم گا ساو دشمنی دا تر دی پورے تا تو ایمان پا اللہ راڑی کہ دعوی چی او یو اللہ جس وار مشکل کو شاو داتا دے اللہ مگر نشت دے طریقہ کو لے پویناد ابراہمتان کی چی ویلو اقلار پلتا چکر اچھ اللہ استغفران لکا خام خواب بخنا بغنم تالد اللہ نا نو دا بنا پلار تھا چی مشرک پلار دے چی تالا بخنا بغنم دے کی تبا نیشتا گو دے واما میں کو دارنگ نکد دے مشرک بیلتی اگر تا بناوی تالا بخنا بغنم با واما ملکو لکا اواق دارنیم صحبا من اللہ دا اللہ دا عظام دا سشی ورب دنگا پتابانم زانت پار لے تا تا واپسی دا وَاِلَيْ کَنَمْ تَعْتَرَا قُلُ وَاِلَيْ کَالْمَسِيرُ او تَعْتَرَا وَاَفَسِ وَرَبَنَا نَغَمَّا قُلُ وَمَنْ کَمْدُورِ فَارْدَكَا قَسَانْ چِي کُفَرِ کَرْدَي چِمْ قَسَدْ دُوستَا اِظْحَارُ كُمْ اب اخنو کہ من دورا بزن مخی کم مگا سو دوستی موستی کر اللہم تمام کیوں کی سو سوستی مکڑی رَبَنَا اِنَّكَ يَقِن خاص تو العزیز غالب حکمت والا ذات ہے لقد کان لکم فی رسول اللہ فدکتر شتے تا دفار ففیم پدے کے اتواتون خطان ترکف کو لے جوان تیرو لیمن آغا چالا دا خطر کا چیوی چی عقیدتا دید اللہ در حضر رسول نائے سوک چی اللہ ترا یعنی دا اللہ دیوالی عقیدتا دید قیامت منی اگلہ پدے ابراہیم اسلام پدے ملگرو کیا پہ ابراہیم اسلام کے کل طریقہ سے بائیکاٹ اعلان دے بائیکاٹ وہ میں یا تولا آتو چواہ وقتا طریقی دے ابراہیم اسلام نے بائیکاٹ ہونا کھا نفین اللہ ہوا الغنی الحمید فاسقین اللہ قدر بے پرواس دالے شہدار اس تسلی ورکی جگر تھا بائیکاٹ کو دا اللہ رضا پارا تا غیرت ہونا اللہ دو برمان غیرت کم دا کخپل والا ٹولو ملگر کم آسا اللہ قرد اللہ چوبا گردے پا مینستات پا مینزا کسان تاتو تا دشمن نکڑوا دا دینا مواد دا دو دوستی اللہ بیر دوستان کی دا غرور وزی خدا سم کی تات بائیکارٹ کردے چی بائیکارٹ دونے کن تم غرق شوئے طالب اللہ اڑک لک ربان مہر ہوئی آگا دیم غرق کن چی بائیکارٹ دو کن نو کم از کم تو خوبا چوئے او دویں مزا چی ابن خدا ٹھیکی واللہ قدیر اللہ قدرت والا دے چی اللہ بیر دوستان کی واللہ غفور رحیم اللہ رب خود کا مہربان اس دیدانا دو قسم کافر ذکر کریں تا
تقسیم کپارو کئی یو آغا رے چکردن کافر دے مشرک دے خطا تے پہ اشاعت کی خند نے جوڑ شوئے تا تا رکاوٹ نے جوڑی تا تا مقابلی نے کئی اندر تا اقسان نقصان کولے چھے یو آغا دے بھی آت نمبر دس کے آت نمبر نو دس کے چاگئی تا تا خند جوڑی گی آت نمبر نو کے چاہتا تا آگئی رکاوٹ جوڑی گی ناغنا بھائی کاٹ دے ہر طرف آئی سننکے لان حاکم اللہ نمنا کئی تاتو اللہ آنی اللہ دینا دا کتانا چاہتا تر جنگ نکڑے پدین کے آتا تینی ایستی دا کورنو پرنا انتا با نمنا کئی تاتو چی اخسانو کئی دی ترہ آن صاحبو کئی دی ترہ کن اللہ مینہ کئی دی صاحب دارو ترہ یکن منا کئی تاتو اللہ دوستای دا کتانا چی جنگ کڑے تاتر پدین کے ایستی تا دا کورنو پرنا ایم دار اکڑے او اس دوست آف کے نو منا کئی تاتو انتا اللہ چی دوستیو کئی دی ترہ اچھا دوستیو پر دی ترہ نو دا کتان بیدی ظالمان تا ظالم شن چھو القرآن وی وی پا داگن کے پا میانوالی کی جماعت کے امام سو خورتا میں درس کو میادا میاں سے جماعت ہے میاں سے انگریزان لکھ خاص سڑے ہو وی میاں سے رہتا ہوئی چھے دا تی کہو سبا بزو دیسی سب سخا دکا غوغ تی علماء چھے خیمو آتا ہے سخو ندو ماں وی نا الکوم کڑا خام خواہ بزو کانا دیر خخا لگ دے ماں چھے ماں مبیا ہو تسکے بل سو بودے نا نا کن تبا دے آدیر خخا لگ تبا ہوئی نکا خیم خواہ اے مائے خدا وی چلاڑوں او دا ملیان دول پر مکہ بانناس دی مخد کی طرح ادھر پکورتا ایک پہ پخپا چولی دا پکورتا ناس ہے سیگرٹس کے نیزے چلاڑا منو وی دو خطر سلام ملائم گا ماں سلام ہونا کیا تھا ایدھر دیوال ترو دے گا نی چپراتی راو لے گا وطاوی چور سے دی مولی سے وطا چکی نی نجمال چپراتی راو لے گا ماں پیچ خان سے بوائی سے بوئی چھے کیا میں ماں ہوتا ہے چھے نا خان سے بتا ہوا چھے تو مجرم ہے ماں نو مجرم تو ناس اجازت نشتے آنے خان وی چلانو چھے غدا ہوتا ہوئی ناگو وی چھاوری دا مجرم دا خدمو معزز مرمان دی تو خدمو معزز مرمان کے لئے ماں ہوتا ہے چھے معزز مرمان دا سی چھے تو پا کرتا ہے ناس معزز مرمان دی پس مکہ کنو لی یا خوطا تم پت مکوان کینا چی برابر چی خوا او یا ٹو لکورتای را وی یو دم پا دیا کورتای اللہ ترکا وی ذری پکو نبانی پر را تو بس مائی چاو وی دارو کی ناسو وی دے شروع شو مولیان تا چی مولا چی علماء و کرام تا سفر چی منگو والی کتاب او تاسو مالی کتاب ای منگو مالی کتاب تاسو مالی کتاب ای از منگ جنگ دا دو سرا دہریان سرا داگا چیئے دہری پریگا زمانگا جنگ دے دا جرمنی سرا آگا دہری دے آدھے پر زمانگ جنگ لیٹ گیا آگا اب دہریان دی آپ پر جاپان اب دہری دے نو دیارا تاپ منگ تر مدد کئی استاد بانا فردی چی منگ تر مدد کئی دکا منگا لی کتاب خدا یو منو ادارک اسمانی کتابوں منو ساسو منو شیخ ہوئی یا وہ تا جی بلکل جی بلکل جی دا جوی پا خطبہ کتاب بیانو کئی خواہ بلکل جی بلکل جی دا دے گولر شریف دا دے نکون اے گو تاوی بلکل جی بلکل جی یا وہ منگتا تو یا وہ خلقی ہوں وی اگر چرا ہے انو خلقو لبے تاویزو نا نکل چی دا تاویزو مغاڑ تا چو لئی ایا مرتا تا تا بانو بولایم نلگی اسو بات سرخنی شکو لے نو پیسی بیم گٹ لے دا خلقو نا بیغستے آگئی لگا سپایا نمبر تکولو پاک مسلمانا کے وی خیر چیز ما نمبر ہے ماہ تایی تسو ہے ماہ تایی تقوی خبر کم دا ہے تو میں دادوارا ویل آٹھ نمبر آٹھ ہونا ماہی چو قرآن کریم منگ توی چیز ساتھ دو کسما کاپران کے ساتھ دو کسما دشمنان دی یو آگا دشمن دے چیز اگر تاستا رکاوٹ تاستا نجوڑی پا دین کے لکا جرمنیش او جرمنی شو ایٹلی شو او جاپان شو آئی منگ تا ملک ام نو باسی نو منگ آئی دا ملک ام نیوستی او منگ تا بدین کی رکاوٹ نو جوڑی او دویم خدم آگا دشمنان دی
یہ منگ چتا منگ دا ملکہ مباسی او باسی دیو او دویم دا چنگ تا رکاوٹ جوڑی گی ناغت تاسوی نو لحاظ استا نو منگ اللہ منی کئی تا تر منگ نیکی نکو منگ ککو منگ آئی سر ہو ویدہ دا غصر سے تاو را تاو شا اے پاس دا بارکی ادا نکی وی خیر وی منگ تے چیزی تاسو وی چرا دو نی غمیا سے ما پیرو دا تاسو کرو ما ولی وی خاد بہادر دا دا وائسرائے بہادر چکا میں حضور خپا دے غصا دے ڈی سی سے باو ڈی سی سے بہادر حضور خپا دے چی باہت دا تا دا تا کم بلاتا دا باغی دے آدھے پورا لرکا دا خودل خطرناک سڑے دے ایمہ آدھے دا تا مان ملر خدا سی انزما دا تا نظم نزلار محج لپا آگا کالبان گا دا ایتنی شیخ القرآن دے لوں یا ایو اللذین آمنو فریقیدن تسکے مانی ولو کرنا یا ایو اللذین آمنو یو کار چیزن نو کم ناغمو کوئی دا خدا سی دی پر لرال دی پر کم او دا دید آنا بیا مسئلہ یہ اندید ہے کہ اسا چونکہ بسورت کے مسئلہ جہاد ان پاک ہوا ادادوار کے دیشی چی تنظیم بھی مال عمران کو تنظیم اصول بیان شو پیندا حجرات کے آداب بیان شو مجادلہ کے قائدے بیان شو تو دید ہے کہ دو نوری قائدے بیان ہیں دا بچاو دا تنظیم یو قائدہ دا ذکر کئی چی کم نوی ملگر راشن امتحان پی کوئی دا شام پی اعتماد مکوئی امتحان پی کوئی یعنی عمل تے ہو رہی نو کہ عمل ہی ٹھیک ہو آو دغو سخلاف پکنو نو ملگرے کئی یو قائدہ دا ذکر کئی ادوی ما قائدہ ذکر کئی پا آیت نمبر 32 کے بائی بارہ کے چی بیائی پا خپل تنظیم پی شامل کئی اور خپل تنظیم اصول تو بیان کئی جداد اصول بمانی نو کہ دغا منی زن تر شامل کئی یا ایو اللذین آمنو واقعاً تاتو من مسئلہ جہاد انفاق کل اجرائش تاتا مومنان خذے اجرت کا ان کی نو امتحان کوئی پا دیوانے خذے ذکر کوئی مطلب ہے کہ سڑی رشن پا امتحان کوئی دانے چی پا خود امتحان کو پا خود پسڑو مکا امتحان پا کوا کی دیش جاسو سائل را غری دی اللہ عالم بیمانی انہا اللہ خبر بیمانو دیوان دے پس کسر تاک پوشن پا دیوان چی دا مومنانی دی نمو پس کو دی کفار دا داران کتا تا پتر دی دا سڑے مومن دے نو بیا ایزان لرور کا او کافران تیم پریدا لہم نا حلو اللہم ندا خذی دا مومنانی روادی کفار را ندا کافران روادی دی مومنان را داران کستا مسلمان چی دا قمو نی رواد چاہی تا بیا وفاسو لگی واتوم جدا کوئی اول قانون ذکر کئی کفر کا داگا خد خواهن دعوی اپرا چی دی خد ما دور دور مال وڑی دی یاد ما نتری دا او دی سخد ما دغل مہر دی اگر ترا کئی ما اللوی دا خیر مہر رو کئی خود امن رو کئی واتوم او رکی کفار دا ما غمال انفقو جای خرچ کردی دی خد لے کسی کالیم با فکر رو کئی غلو اپس کن کسی نقدی ور کئی غلو اپس کن خد ما اپس کن وَلَا جُنَا عَلَيْكُمْ عَنِشْتَ گُنَا پَتَابَانِ پَ نِکَاوَ عَلَيْدِهِ کل چور کوئی تعدیتا جن محرون دائی آنکہ خبر اثر نکاہ کے اس اثر روکا خو یومیاش بس صبر کے ہوتا ہے کاتران مراقل دا یومیاش بس صبر کے چھو حید راشی آنچہ پتہ لی چھ خیٹا کے دا کاتران بچے خو نشتا کنا اس والا تم تکو دا بلا قائدہ ذکر رہے پدی قائدوں کے منز کے کہ کفارس کا ستان یو خدا لڑا لتاکے نا مسلمان آننا یا ستان یو ملگر لڑا مگر طرح بسکے آگا پتے نو گواڑے آگا پتے نو گواڑے آگا ملگر نو دے ہاں کپا آگا بان ساتھ پیسی یا آگا خد بان ساتھ ماری آگا دائی نو گواڑے والا تم چکو اما ساتھ پہ نکاک مسا تی پہ نکاکے غیر مہاجرے بیعتا مل کوافرے یہ تا تو بچاؤ کوئی دکا کے رہے ہیں عصمت وی بچاؤ صحابہ پیغمبر ہم معصوم دی مطلب چاہ اللہ بچکڑی دکھا دکھنا ہونا وَلَا تُمْسِكُو اَمَتَا تَي غیر مہاجر پر نکاہ کے
چتا تر اجرت نه کړه استا په نکاح کړه نو پرې کړه لکه څنګه چې حضرت عمر فاروق ا قربا او امه کلثوم دواړه پرې خو دي امه ساته په نکاح کې غیر مهاجر به ته کوه چتا تو عصمت کې پاک دامنې کوي د کافرې یعنی اوس چې دا ستا په نکاح کې اور دنا سه کومه ککې نو کدا زنا کوي نو خل وې دا خزه ده نو پتا باندې به داغې پاک دامنې کوي جد به هغه راغلی وسره ملاو شوي نو پرېږده چې ته که زنا بنا کوي چې په پته خلکو دی دا زناکار ده واسألوا ما انفقتم او غواړئ تاسو هغه چې تاسو خرج کړی او دې غواړي هغه چې خرج کړی یعنی ښځه ته مه غواړئ هغه له ښځه مه ورکوي هغه چې تا کوم خرچ کوي ته غواړه او هغه چې کوم خرچ کړی دې غواړي له ورکوي الله ذلک حکم الله ذلکم حکم الله دا حکم د الله دی یحکم بینکم بهتره کوي په منځ تاسو کې او الله دې پوه حکمت وازاد وان فاتکم شئن او که چېرې لاړه ستاسو نه څه شی یعنی ښځې ته او کافر ګوره ښځې د شی وي که دا ښځه خو دا به ښځه نه دا یو شی و که دا ښځه نو خاوند سره به راغلی و که نه دا به ولې تله خو چې دا لاړم دا شی دی که چېرې پادشاه ستاسو نه یو شی یعنی ښځې ستاسو یا کفار کفارو ته فعاقب نوار راغی ستاسو په کفارو باندې یعنې د کافرانو نه مو ښځې راونیولې نو ورکوئ تاسو هغه کسانو ته چې تلی دي ښځې راغی په شان دا چې خرڅ کړو مطلب دا دی ستاسو لسو کسانو ښځې هلته پاتې شوي دي او هغه نه راځي تاسو سره هجرت نه کوي نو هغه هغوی ته پرېږدئ ما چې هغه څوک وکړي ان د هغوی نه خپل مال غواړي چې بای مال خپله زما خرچه راکړه لس واړه کسانو ته غواړي نو که فرض هغه نه درکوي که نه نو بیا چې کله ستاسو وار راغی تا د هغې نه ښځې راولئ لس یا دولسه ان د هغې هغه پیسې هغه خلکو له مه ورکوئ هغه پیسې به هغه چا له ورکوئ چې دا یې ښځې ته پاتې شوي پیسې دې ورکوي ان دې خپلو ملګرو له دی پیسې ورکوي دا معنا ده وایه فاته کوم شي بیا ورته څوک ورئ او که چېرې پاتې شي ستاسو څه شی یعنی ښځې ستاسو کفار ته نو وار راغی ستاسو او دا غیث مہر ماری دا کپارو پائی نوار گئی تا تو آقا سان لا چی تلی خد دا غی کافران سا نوار گئی لا پشان چی دا غی چی خرچ کردی دی دی سڑو نا بتا پوزی تا سور خرچ کردی پا خدو نو دی دی لب اک کمر پیسی وار کئی دی دی غمالی غانی مات نایا دی خدو نا ویر گئی دا اللہ دا نام تو بی موینو چی تا پا دی اللہ بانی مار راون تی یا ایوہ نبیو او پیغمبر علیہ السلام جاہل کفار مخ کے امتحان تھے والے چکر کرا دے کہ کوٹا دے اس وائی چکوٹا چکرا دے نا اس پس شرطن جماعت اصول و تبیان کا اب پدی بانتے نا بیات واغ دے ان پخبر جماعت کے شامل کا دا سیمہ پرگا یا جو نبی و پیغمبر ازا میں اذا جا کل مومنات کل چرائیتا دا مومنان خزے چی بیات کئیتا دا پدی باندے چی صدار بند کر رہے دا خزا اللہ ترسشے اول بات بیاد دے اخلی جو گرے شرک بند کے پدان بند با روز نہ بندے رنگ بند بندے در بابا گاں لبند دے یا رسول اللہ قلت اللہ بندو ہے دارو دے والا ترنا قلا بند کئی وطبا چی قلا بند کئی نہ دا کورنا نہ بہرنا والا ازنین ازنا بند کئی وطا ازنا بند کئی درے والا اقتلنا والاولادنا انا بوجنیخ پل اولادا اندلو گینا سلورا ولاتینا بمتانینا ارادتا بانا کئی پا دروغ بانی یا پترینا ہوشی جوڑا یا دی دروغ لا مخیر لازونا مخیر خو یعنی ظاہر باہر یا پشی دروغی نرا مخامخ دروغ دا بانوی پشی دروغ خالی کوئی کل کلا خدا مخامخ چوئی دار در خطرنا کی ولاتینا کئی فی معروب او توا چی خلاب بانا کئی پاکارون دا شریعت کی مارو چا معلومی پا شریعت کی فبایعونا نو کچھر پدیت رب بیعت کو نو بیعت کو دی سرا اب اخنا قوڑا دیلا بیشک اللہ بخون کے مربان ذات تے
یادین بیا سر صورت لاڑا زجر من زجر رکھے مونا تھا دوست ہے وہ ایمان والا تو اللہ کام ہونا دوستی میں کوئی حکم سرا چکو سکڑے اللہ پائی باندھے کدی تو یقین نہ میرے شیدہ کفار میرا آخر دے دا اجر دا آخرت نہ دا میرا بان دا آخرت نہ کمایا سر کفار ہو اکثر چنا میرے شید کافران میں صاحب کو درا پس کی دو دنیا ترات لو دا قبر نہ تک چاہیے کافر نہ میرے شید خپل مڑو نہ تو دا کریں گے دیم نہ میرے شید آخرت دا جرنا تو مقصد صورت ہو القتال فی سبیل اللہ والانفاق فی سبیل اللہ او دارنگ زجر ورکو او داوی والتباعد عن الکفار دا کفار لرکول لرکول او زجر ورکو آغا چارا چو علام چاہی دوستی کئی دیسران سمجھتا ہوں.